من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الشفاعة. بۇ مەن شاپائەت قىلىشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى شاپائەت قىلىش. يەنى قۇتقۇزۇۋېلىش، ئارىچى بولۇش، ۋاسىتە بولۇش. مانا بۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇسمۇ، دۇرۇسچۇ ئەمەسمۇ؟ ئەسلى شەپەئە يەشپەئۇ، شەپائەتەن دەپ ئاشۇنداق دېيىلىدۇ. يەنى دېگەن گەپ شاپائەت قىلدى دېگەن گەپ. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى ئالدىدا گۇناھ، خاتا بىر ئىش ئۆتكۈزۈپ قويغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى بۇ بىر ئېھتىياجى بولۇپ قالىدۇ. ئېھتىياج بولغاندىكىن بۇ ئادەم بىلەن ئا ئادەمنىڭكى ئارىلىقىغا بىر ئادەم كىرىپ، مانا بۇ كىرگەن ئادەم ئا ئادەمگە سەل يېقىنراق، يەنى گېپى ئۆتىدۇ، يا نېمە يېقىن، تونۇش بىلىش. مانا مۇشۇ ئادەم ئارىغا كىرىپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى گۇناھىنى ئا ئادەمنىڭكى ئالدىدا ئۆتۈپ كېتىشكە، يا ئىشىنى ھەل قىلىپ بېرىشكە، ئۇنداقچۇ قىلماسلىققا نېمە قىلىدىغان گەپ، ئۆتۈنۈپ ۋاسىتىچۇ بولىدۇ. ۋاسىتە بولغاندىن كېيىن شۇ ئارقىلىق ئا ئادەمنى نېمە قىلىپ قالىدۇ، ما ئادەم قۇتقۇزۇپ قالىدۇ. قۇتقۇزۇپ قالغاندىن كېيىن ما ئادەمگە نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ساۋاب بولىدۇ. مانا ئادەمنىڭ ھاجىتى چىققاندىن كېيىن ما ئادەم ئارىغا كىرىپ، شۇ ئارقىلىق بۇ ئادەم ھاجىتىنى ئادا قىلغان بولدى. بۇ ئادەمگە ئاندىن كېيىن ياخشى ئىشنى قىلىپ قويغان بولغاندىن كېيىن بۇ ئادەم ياخشى ئىشنى قىلغان بولدى. شۇنىڭ بىلەن بۇنىڭ ساۋاب بولغاندىن كېيىن ما ئارىغا كىرگەن ئادەمگىمۇ بۇ نېمە بولىدۇ؟ ئۇ مانا ساۋابچۇ بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ شاپائەت، يەنى ۋاسىتىچى. ئارىغا كىرگەن ئادەم، ئۆتۈنۈپ قالىدىغان ئادەم، قۇتقۇزۇپ قويىدىغان ئادەم، ياردەم قىلىدىغان ئادەم، بېشىغا كۈن چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە كىشىلەرنىڭكى، مانا ياردەم قىلىدىغان ئادەم، ئۇ ئادەمنىڭكى ئالدىدا كەپىل بولۇپ، ۋاي، مەن قىلىپ بېرەي دەپ، مانا ئۇ ئادەمنى قۇتقۇزۇپ قويىدىغان نېمە ئۇ؟ ئادەم دېگەن گەپ، يەنى شەپىئ، يەنى شاپائەت قىلغۇچى دېگەن گەپنىڭكى ئۆزى. ئەسلى شەپەئە يەشپەئۇ دېگەن گەپ ئەسلى ئۇ ھېلىقى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزىدە جۈپ دېگەن گەپ بولىدۇ. يەنى جۈپ، يەنى زەۋج دېگەن مەنىدە. شۇڭا بۇ فىقھىي كىتابنىڭكى ئۆزىدە شۇپئەت دەيدۇ، يەنى قوشنىدارچىلىق. يەنى ئاشۇ تام قوشنا، يېقىن قوشنا بولغان بولغاندىكىن شۇ ئارقىلىق قوشنىدارچىلىق ھەق ھوقۇق بولىدۇ. بۇ ھوقۇق، ھەق ھوقۇق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ ئۆيىنى ساتماقچى بولسا، قوشنا بولغان كىشى بىلەن سوراپ، ئاندىن كېيىن سىز ئالامسىز، ما پۇلغا مەن ساتىمەن ياكى ئالمامسىز دەپ ئۇنىچۇ بىلدۈرۈش ۋە ئۇقتۇرۇشچۇ كېرەك بولىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ كىتابى شۇپئەت دەپ ئوقۇدۇق، ئەنە ئۇچۇ بار. ئەمدى شاپائەت قىلغان ئارىغا كىرگەن ئادەمنىڭكى ئۆزى. ئەمدى ئا يەردە ئۆزى يالغۇز بولغان نېمە، ھېلىقى ھاجىتى چۈشۈپ قالغان ئادەم ئۆزى يالغۇز بولغان بولغاندىن كېيىن، مانا يالغۇز بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئارىغا كىرىپ، ئاندىن كېيىن ئادەمنى ئانىغا نېمە قىلىدۇ؟ قوشىدۇ. قوشقاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن نېمە دەپ ئاتالىدۇ؟ شاپائەت، يەنى جۈپ. يەنى ئادەمگە، ما ئادەم بىلەن، يەنى ئارىغا كىرگەن ئادەم بىلەن ئىككىسى بولۇپ قالدى، ھەم جۈپلىشىپ قالدى. ئا ئادەمنىڭكى ئالدىدا دېگەن ما مەنى بىلەن شۇڭا بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى شاپائەت دېگەن گەپچۇ بۇ. ئەمدى لۇغەت مەنىسى ئەنە جۈپ دېگەن گەپچۇ بولىدۇ. شۇڭا ۋىتىر ناماز شۇپئەت ناماز دەپ ئاتىلىدۇ. يەنى ۋىتىر دېگەن نېمە؟ تەك، يەنى رەكەتلىك ناماز، شۇپئەت دېگەن، يەنى ئىككى رەكەتلىك، يەنى جۈپ، ئىككى رەكەتلىك ناماز دېگەن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ پىقھىي كىتابلاردا ئاتىلىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ شاپائەت قىلىش ھەققىنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق بىر ئادەم يەنە بىر ئادەمنىڭكى ئالدىدا خاتالىق ئاشۇنداق ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇنىڭغا ئارىغا كىرىپ، مانا بۇ ئادەمنىڭكى ھاجىتىنى ئادا قىلىپ، مۇشۇنداق قىلىپ قويسا، بۇنىڭكى ساۋابى قانچىلىك بولىدۇ؟ مانا بۇ ئادەمگە، مانا بولامدۇ، بۇ ئىش بولمامدۇ؟ ئەمما شاپائەت قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئىسلام دىنىمىزدا كۆرسەتكەن مەسىلەن، جازالاش قانۇنى بار. جازالاش قانۇنىغا ئاساسەن بۇ ئادەم جىنايەت ئۆتكۈزۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جىنايەت ئۆتكۈزگەن ئادەمنىڭكى ئۆزى قانداق قىپتۇ؟ جىنايەتنىڭكى ئۆزىنى ئاشكارا قىپتۇ ياكى ئۆزى ئىقرار قىلىپ مەھكىمىگە بېرىپ بوپتۇ. مەھكىمىگە بېرىپ رەسمىي ئىجرا قىلىپ مۇنداق قىلىپ ئىشقا، يەنى چۈشۈپ بوپتۇ، يەنى بوپ بوپتۇ. بوپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن مەھكىمىگە بېرىپ يا باشقا ئادەمنى يولغا سېلىش ئارقىلىق ياكى ئارقىدىن يولغا مېڭىش ئارقىلىق بۇنداق ئىش قىلسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئارىغا كىردى، ماۋۇ ساۋاب بولدى دەپ، ئانى قۇتۇلۇپ قاي دەپ، ئۇنداق قىلسا بۇ ھارام بولىدۇ. ئۇچۇ بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا يەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، جىنايەتكە جازا يوق، ياكى بىر خاتالىق، مۇشۇنداق بىر ئۆتكۈزۈپ قويغان بىر مەسىلىلەرنىڭكى ئۆزىدە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شاپائەت ئوتتۇرىغا كىرىپ، ئۇ ئادەمنىڭكى ھاجىتىنى ئادا قىلىپ، ئادەمنىڭكى ئالدىدا ئىشىنى ئوڭشاپ قويسا، بۇنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە يۇقىرى ئەمدى. يەنى مۇئمىن مۇسۇلماننىڭكى ئاداب ئەخلاق مانا مۇشتاقچۇ بولۇشى كېرەك. بىر ئادەم چۈشۈپ قالغان بولسا، يەنە بىر ئادەمنىڭ ئالدىغا ياكى ئوسال ئەھۋالغا چۈشۈپ قالغان بولسا، قانداق قىلساڭ مەيلى دېمەي، شۇ ھېلىقى چوڭ ئادەمنىڭ قېشى ئالدىدا ئۇ ئادەمنىڭ گېپى ئۆتىدىغان ياكى يېقىن نېمە دېسە ماقۇل دەيدىغان، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەرھال مانا ئۇ ئادەمنىڭ ئالدىغا بېرىپ، ما ئادەمنىڭ ھەققىدە مانا بۇ ئەپۇ قىلىشنى سوراپ، بۇ ئىشىنى ئاداچۇ قىلىپ قويۇشى كېرەك. مانا بۇ ھەممە ئادەم، ھەممە ئادەم بىلەن ئوخشاش ئۇنداق ئالاقىدە بولمايدۇ. شۇڭا بەزىنىڭ يېقىن، بەزىنىڭ يېقىن، باشلىق، بەزى ئادەمنىڭ يېقىن، بىر ئادەمنىڭ مانداقراق ئىشتاق بولىدۇ. ئاندىن ئۇنى يېقىن ئادەمنى ئىشقا سېلىش ئارقىلىق، مانا مۇشۇنداق شاپائەت قىلىپ قۇتقۇزۇۋالسا، يەنى ئاشۇ ئارىغا كىرگەن ئادەمنىڭ ئۆزى مانا، نېمە قىلغان بولسا، ماڭغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ناھايىتى كاتتا ساچۇ ساۋاب بولغان بولىدۇ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ شاپائەت. يەنى قۇتقۇزۇۋېلىش دەيمىز. مانا بۇنداق قىلسا قانداق بولىدۇ؟ مانا بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دېدىكى، مەن يەشپەئ شەپائەتەن ھەسەنەتەن يەكۇن لەھۇ نەسىبۇن مىنھا. بىر ئادەمگە شاپائەت قىلسا، بۇ ئادەم بىر گۈزەل شاپائەت قىلىش تەرىقىسىدە بىر شاپائەت قىپتۇ. يەنى گۈزەل ئىشتا، ياخشى ئىشتا. يەنى ئۇ ئادەمنىڭكى ئېھتىياجى چۈشۈپ قېپتىكەن. چۈشۈپ قالغاندىن كېيىن بۇ ئادەمگە نىسبەتەن بۇ ئىشنى قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاجىتى چىقىپ قالسا، بۇ ياخشى ئىشكەن. ئۇ ئادەمنىڭكى مانا ھاجىتى ئادا بولىدىكەن، ئۇ ھاجىتى يەنە قۇتۇلدۇرۇپ قويغان، شۇنى قىلىمەن دېگەن گەپنىڭ ئىشنىڭكى ئۆزى ھارام، مەكرۇھ بولغان ئىشچۇ ئەمەس. بۇ ساۋاب بولىدىغان، مانا، قىلمىسا بولمايدىغان مەجبۇرىيەت، سۈننەت دەرىجىلىك ياكى ۋاجىپ دەرىجىلىك ئاشۇنداق بىر ئىشكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە ئۇ نېمە بولىدۇ؟ شاپائەت ھەسەنە بولغان بولىدۇ. ئەمما گۇناھ، خاتا، ھارام بولىدىغان ئىشنىڭكى ئۆزىگە بۇ ئادەم شاپائەتنى ئۇنداق قىلسا، ئۇ بولمايدۇ. ئۇ، مەسىلەن، ما ھاراق ئىچمەكچى ئىكەن، ۋاي، ھاراق ئىچىۋالسا بىر رۇخسەت قىلىپ قويسا يا، يا ماۋۇ ئوغرىلىق قىلماقچى ئىكەن، ما غەيۋەت قىلماقچى ئىكەن، ياكى ما زىنا قىلماقچى ئىكەن، ما مانداق قىلماقچى ئىكەن دەپ ئۇنداق قىلسا، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا مۇشۇنداق بىر ياخشى ئىشنى، مانا ئاشۇنداق شاپائەت قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بولىدۇ، شۇ شاپائەت قىلغۇچى ئادەم ئۈچۈن شۇ شاپائەتتىن بىر نېسىپچۇ بولىدۇ. يەنى شۇ شاپائەتنىڭكى ئۆزىدىن بىر مەلۇم دەرىجىدە ئۇ ئادەمگە نېمە بولىدۇ؟ ساۋابچۇ، ئەجىر ئەزىم مانا بولىدۇ دەپ ئاللا تائالا مانا بۇ ئايەتنىڭكى ئۆزىدە شاپائەت قىلىشقا بولىدىغان، يەنى گۈزەل، ياخشى ئىشقا مانا شاپائەت قىلىپ، ئارىغا كىرىپ، ئۇ ئادەمنىڭ ئىشىنى ھەل قىلىپ قويسا بولىدىغان توغرۇلۇق ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە شۇ مۇشۇنداق شۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بۇنداق دېگەندىكىن بىز ئاشۇنداق بىر قېرىندىشىمىزنىڭكى ئاشۇنداق بىر ئىشى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ھارام بولمىغان ئىش بولغان بولسا، مانا ھارام يا گۇناھ بولغان ئىش بولمىغان بولسا، ئۇ چاغنى زەرەر يەتكۈزىدىغان مۇسۇلمانلارغا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇ ئادەمنى ئارىغا كىرىش ئارقىلىق ھاجەت چىقىپ قويساق نېمە ئۇ دۇرۇس دەيدۇ. ھەدىسكە كەلسەك، مانا ئەبى مۇسا ئەل ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى، بىرىنچى ھەدىس. دېدى ئەبۇ مۇسا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كەلسە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ھاجىتى بار، ھاجىتىنى تەلەپ قىلغۇچى بىر ئادەم كەلگەن بولسا، يا مېنىڭ ھاجىتىم بار، ياكى كېتىدىغانغا، مىنىپ، ماڭىدىغانغا بىر ئۇلىغىم يوق، ياكى پۇلۇم يوق، ياكى بولمايدۇ، بىرەر بىر ئىشىم يوق، يا توي قىلالمىدىم، ياكى ئانداق قىلالمىدىم، ياكى مەن، ياتىدىغان يېرىم يوق، يەيدىغان يېرىم، نەرسەم يوق دەپ ئاشۇنداق بىر ھاجىتى بار ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپ قالغان بولسا، ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆزىنىڭكى بىللە ئولتۇرۇۋاتقان كىشىلىرىگە نېمە قىلدى؟ ئالدىنى قىلىپ شۇ دەيتتى. ئالدىنى قىلدى. ئالدىنى قىلىپ دەيتتىكى، ئىشپەئۇ تۇئجەرۇ دەيتتى. سىلەر شاپائەت قىلىڭلار. يەنى ما قېرىندىشىمنىڭكى، ما قېرىندىشىڭنىڭكى ئۆزىنىڭكى ئىشىگىچۇ مانا ھەل قىلىپ بېرىڭلار. يەنى بىر ئادەمنىڭكى ئارىغا كىرىپ، سىلەر بۇ قېرىنداش بىلەن يەنە بىرسىنىڭكى ئارىغا كىرىشى ئارقىلىق بۇ ئىشنى نېمە قىلىپ قويۇڭلار؟ مانا شاپائەت قىلىپ، ئارىغا ئارىچىلىق قىلىپ، بۇ كىشىنىڭكى ھاجىتىنىچۇ ئاداچۇ قىلىپ قويۇڭلار. مانا مۇشۇنداق قىلساڭلار نېمە قىلىسىلەر؟ تۇئجەرۇ. ئەجىر بېرىلىسىلەر. ساۋاب بېرىدۇ ئاللا تائالا سىلىگە، دەپ مۇشۇنداق نېمە قىلدى دەيتتى. ئەمدى ساۋاب بېرىدۇ دېگەن بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى بۇيرۇغاندىكىن، مەن مۇشۇنداق بىر كىشىنىڭكى ئۆزى، مۇشۇنداق بىر ھاجەت چۈشۈپ قېلىپ، مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئارىغا كىرىپ بىر ئادەمنىڭ ئۆزى ئۇنى ھەل قىلىپ قويسا، نېمە ئىكەن، ئۇ سۈننەتكەن، ھەمچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بىۋاسىتە بۇيرۇغان بۇيرۇقكەن. بۇنىڭغا قارىتا بىر سۈننەت ئىشنىچۇ قىلمىچۇ بولىمىز. ماڭا نېمىتى قانداق ئىش قىلمامدۇ دېيىش بۇ، بىر بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ۋە ھۆكۈم قىلىدۇ ئاللا تائالا، ئۆزىنىڭكى پەيغەمبىرىنىڭكى تىلىغا ئاساسەن ئانداق بىر نېمىسىنىكى ياخشى كۆردى. ياكى تۆۋەنكى بىر رىۋايەتتە ئانداق بىر خالىدى. يەنى خالىغان نەرسىنى ئاللا تائالا شۇ پەيغەمبەرلەرنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن، پەيغەمبەر دېگەن گېپىگە ئاساسەن ئۇنى ھۆكۈم قىلىپ، مانا ئاشۇنداقچۇ قىلىپ قويىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ يەردە ئاللا تائالا، يەنى بىر ئادەمنىڭكى مۇشۇنداق بىر ئېھتىياجى چۈشكەن بولسا، ئۇنىڭكى ھاجىتى چىقىپ قويۇشنىڭكى ئۆزى، مانا بۇنى مۇشۇنداق قىلسا ساۋاب بولدى دېدى. بۇ ئاللىماقاچان، ئاللا تائالا ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان گەپ، ئۇنى بەكىتىپ بولغان گەپ. بۇ قەدەردە بەكىتىپ بولغاندىن كېيىن ئاللا تائالا مانا ئانى ئەمدى ئاشۇ قەدىرى، يەنى ئەزەلىي قازانىكى، قەدەرنىكى ئۆزىدە مانا مۇشۇنداق قىلىدۇ دەپ بەكەتكەن بولسا، ئاللا تائالا شۇ ئىشنىكى ئۆزىنى ئاللا مانا خالىغان بولسا، شۇ ئىشنىكى ئۆزىنى مانا ئاشۇ ئەزەلدە مۇشۇنداق بەكىتىپ بولغان ئىشتى دەپ ئۆزىنىكى پەيغەمبەرنىكى دىنى مۇشۇ تىلىغا دېگۈزۈش ئارقىلىق بۇنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ئىجراچۇ قىلغۇزىدۇ. شۇڭا ئاشۇنداق قىلغاندىن كېيىن ساھابىلەر قوپۇپ، بىرسى يا مۇنداق، مۇنداق قىلدى، شۇ ئارقىلىق ئەنە پالان ئادەم، مانا مۇنداق بىر ئىش بولىدۇ، شۇ بولغاندا مۇنداق بولىدۇ، ئۇنى ساۋاب ئالىدۇ دەپ ئاللىماقاچان ئۇ بەكىتىپ بولغاندىن كېيىن بۇنى پەيغەمبەر مۇشۇنداق دېگەندىن كېيىن مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئەجىرچۇ ئالىدۇ. بولىدۇ بۇ ئىش، دەيدۇ ئەمدى. يەنى ئەجىر، قەدىر ئەزەمدە، يەنى قەدىر ئەزەلىيدە، يەنى ئەزەلدە ئاللا تائالا ما ئادەم مۇشۇنداق ئېھتىياج چۈشۈپ قالىدۇ دەپ بەكىتىكلىك. ئەمدى بۇ ئادەم، ئېھتىياج چۈشۈپ قالغان ما يەرگە بارىدۇ دەپ چىقىپ قويۇقلۇق. يەنى بۇنىڭكى ئېھتىياجى بىلگەندىن كېيىن شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۇ يەر بۇ يەرگە بارىدۇ. ئاللا تائالا ئاندىن كېيىن بۇ ئادەم بارىدۇ، بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاش ئادەمنىڭكى نېمە دېيىش ئارقىلىق ھاجىتىنى مانا بولمايدىغان قىلىپ مۇشۇنداق بەكىتىدۇ، قىلىدۇ دېگەن گەپ. بۇمۇ بىر نېمە ئۇ؟ قازا قەدەر، دېگەن گەپ بولىدۇ. يەنە بىر رىۋايەتتە ما ئەھەببەنىڭ ئورنىغا ما شائە، ما شائە بار دەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، بەرىرە دېگەن ئايالنىڭكى ھېكايىسىدە ۋە ئۇنىڭكى ئېرىنىڭكى ھېكايىسىدە. مانا بەرىرە دېگەن ئايالنىڭكى ھېكايىسى مەشھۇر. مۇھەددىس ئالىملار ۋە باشقا ئالىملارنىڭكى ئوتتۇرىسىدا مەشھۇر ھەم، ئوقۇغان ئادەملەر بولغان بولسا، مەسىلەن، ھەدىس كىتابلىرىنى ۋە پىقھىي كىتابلىرىنى ئوقۇغان بولسا، بۇ مەشھۇر، بۇنى ئوقۇدۇ. شۇڭا مەن قىسقىنى دەۋاتىدۇ. ئەمدى بەرىرە دېگەن بۇ بىر ئايال بولۇپ، بۇ ھېلىقى قۇل، بىر ئايال بولىدۇ. بۇ توغرىلىق جىق ھۆكۈم چىقىدۇ بۇ ئايالنىڭكى قىسسىسىدىكى ئۈستىدىن. بۇ ئايالنىڭكى ئۆزى قۇل بولغاندىن كېيىن، بۇ ھېلىقى ئۆزىنىڭكى ئېرى بولغان مۇغىس دېگەن ئادەمگە تېگىدۇ ئەمدى. مەجبۇر ئەمدى. ئۇ قۇل بولغان ئايالنىڭكى ئۆزى مانىغا تېگىمەن يا تەگمەيمەن دېيەلمەيدۇ. ئاپىرىپ قويسا، ئاپىرىپ تەگ دەيدۇ، ماقۇل دەپ بېرىۋاتىدۇ، تۈگىدى ئۇ. گويا ئۆزىنىڭ مۈلكىنى، پۇلىنى بەرگەندەك بىر ئىش ئەمدى. ئىختىيار بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇنداق بىر ئەرگە تېگىپ قالغان بولسا بىر ئايال، ئىسلام دىنىمىزدا ئازاد قىلىنغان بولسا بۇ ئايال، ئازاد قىلىنغاندىن كېيىن بۇ ئايالغا ئىختىيار بېرىلىدۇ. ئىختىيار بېرىلىپ، ما ئايال بىلەن تۇرامسىز، تۇرمامسىز؟ ئەگەر داۋاملاشتۇرسىڭىز مەيلى، بولمىسا ياق دەپ قالسا ئايال ئاپتوماتىكا ئەر كىشى ئۇنىمىسىمۇ ئۇنىماي، نېمە بولۇپ كېتىدۇ؟ تالاق بولۇپ كېتىدۇ. بۇ نېمە؟ مۇنداق بىر ئادالەت نېمىنى تۇرغۇزغان گەپ. شۇ بۇ ئايالنىڭكى نېمىسى شۇ قۇل بولغاندىن كېيىن، ئېرىمۇ بىر رىۋايەتتە قۇل دەيدۇ، بەزىلەر قۇل ئەمەس دەيدۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن بۇ ئايال ئازاد قىلىنغاندىن كېيىن شۇ ئېرى، يەنى مۇغىس، بۇ ئايالنىڭكى مەن خالىمايمەن، پەيغەمبەر ئاشۇنداق دەيدۇ. قانداق قىلىش دېگەن ۋاقىتتا مەن بۇنى ئىستىمەيمەن دېگەندىن كېيىن، ئادەمنىڭ ئۆزى بۇ يەردە ئاخىرى كىرىپ مەدىنەمدە يىغلاپ دەيدۇ، ساقىلىدا ياش ئېقىپ، ئاشۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى كۆرۈپ ئاندىن كېيىن دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا دېگەنتى، نېمە دېگەنتى؟ لو راجعتيه. سىز بۇ ئايالغا يېنىشىۋالسىڭىز، نېمە، بۇ ئېرىڭىزگە يېنىۋالغان بولسىڭىز، مۇراجىئەت قىلىپ يېنىشىۋالغان بولسىڭىز بوپتىكەن، دېدى. ئەسلى يېنىشىۋېلىشتىن كېيىن نېمىسى بۇ؟ ئەردە ھوقۇق، ئايالدا بولمايدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ما قۇل ئايال بولغاندىن كېيىن ئەمدى تالاق قىلىنىپ بولدى ئەمدى. قىلىنىپ بولغاندا ئۆزى ياق دېگەندىن كېيىن شۇنىڭ ھوقۇق ما ئايالدا بولدى ئەمدى. ئازاد بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن بۇ ئايال دېدى، بەرىرە، يا رەسۇلاللا، مېنى بۇرۇۋاتاملا؟ سىلەر پەيغەمبەر بۇ سۈپەتلىرى بىلەن سىلەر يانداپ مۇشۇنداق قىلىۋاتاملا يا قانداق قىلىۋاتاملا دەپتى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىننەما ئەشبەئۇ. گەپ شۇنىڭ ئەمەستۇر، مەن شاپائەت قىلىۋاتىمەن. يەنى ئىككىڭنىڭكى ئارىلىقىدا ۋاسىتە بولۇۋاتىمەن. چۈنكى ما ئادەمنىڭكى ئەنە يىغلاپ، ئاشۇنداق كەينى كىرىپ ئاشۇنداق تۇرغاندىكى بىر ياخشىلىق. ھا ئادەم خوش بولۇپ قالسا، ھەممە ئادەم خوش بولىدۇ، بۇ ساۋاب بولىدۇ. ئانداق بولغان ئىككىڭنىڭ ئوتتۇرىسىدا مەن ۋاسىتە بولۇۋاتىمەن. دەپ شۇنداقچۇ دېدى. يەنى مۇساپىر ئىش دېگەندىن كېيىن دېدى ئۇ ئايال، لا حاجەتە لى فيه. بۇنىڭدا مېنىڭكى ھاجىتىم يوق. مەن بۇنى ئەدىمەيمەن، بولدى، ئەمدى ئاجرىپ كەتكەن دەپ، مەن مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن مۇشۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزى، مۇشۇنداق، ئەر-ئايال ياكى ئۇنىڭدىن باشقا جېدەل ماجىرا مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىش ئارقىلىق، مانا بىر-بىرسى كېلىشتۈرۈپ قويۇشنىڭكى ئۆزى، مانا شاپائەت قىلىپ بوپتۇ. مەن نېمە قىلىڭ، بىز زوپتۇ، بىز، مەن ئەگەر سىزگە دەپ ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، مانا ئارىچى بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوتتۇرىغا چۈشۈپ، مانا بۇ قىلىشنىڭكى ئۆزى ناھايىتى كاتتا بىر ئىش. ساۋاب بىر ئىش بۇ. چۈنكى مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى ياخشى قىلىش ۋە ئۇنى خۇرسەن قىلىش، ھەتتاكى ئۇنى قاراپ كۈلۈشنىڭ ئۆزى نېمە؟ ساۋاب ئەنە. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. بابۇل ئىسلاھى بەينەن ناس. ئادەملەرنىڭكى ئوتتۇرىسىدا ئىسلاھ قىلىشنىڭكى نېمىسى ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ. ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇنداق ئۇرۇش، جېدەل، ماجىرا، بىر-بىرسى بىلەن ئۇرۇشىدىغان ئەر-ئايال بولسۇن، باشقا كىشىلەر بولسۇن، مۇشۇنداق بىر ئۇرۇش، مۇشۇنداق جېدەللىشىش ئەھۋالى يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىش كېرەك؟ ياخشىلاش كېرەك. بۇ ياخشىلىسا بۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى سەلۇھە يەسلۇھۇ، سالاھ دەيدۇ، ياخشى بول دېگەن گەپ. ئەسلەھە يۇسلىھۇ نېمە قىلدى؟ ئىسلاھ قىلدى، ياخشىلىدى دېگەن گەپ. بۇ ياخشىلىدى دېگەن گەپ ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ، ئۆز-ئۆزىگە بولمايدۇ. ئەڭ ئاز. ئانداق بولغاندىن كېيىن ئىككى ئادەم ياكى ئۇنىڭدىن جىق ئادەمنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر ئۇرۇش، ماجىرا يا تالاش-تارتىش، مۇشۇنداق ھەل قىلالمايدىغان مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، مانا ئىككىسىنىڭكى ئاشۇلارنىڭكى ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىپ، ئەپلەپ، كېلىشتۈرۈپ، مانا بىر-بىرسى دۈشمەنلەشمەيدىغان، بىر-بىرسى دوست، يەنى ئىخۋا، يەنى ئىمانىي ئىخۋەتنىڭكى ئۈستىدە، يەنى ئىماننىڭ ئۈستىدە دوستلۇق بولغان، ھەممىسى مۇسۇلمان، مۆمىن بولغاندىكىن، بۇ ئارقىلىق ئاندىن كېلىشتۈرۈپ، بىر-بىرسىگە دۈشمەنلەشمەي، مۇشۇنداق قىلسا، بۇنىڭكى ساۋابى نېمە ئۇ؟ كاتتا. ئەمما دۈشمەنلىشىپ داۋاملىق ئاشتاق بولۇشنىڭكى ئۆزى ئۈچ كۈندىن يۇقىرىپ قالغان بولسا، دۇنياۋى مەنپەئەتنى دەپ، بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. شۇ ئىسلاھ قىلىش نېمە ئۇ؟ ياخشى. ئەڭ ياخشى ئىش. چۈنكى ئىسلاھ قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۇشىدۇ. ئىسلاھ قىلمىغان ۋاقىتتا بۇزۇلىدۇ. بۇزۇلدى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئوتتۇرىسىدا ئاداۋەت چۈشىدۇ. بىر-بىرسى دۈشمەنلىشىدۇ. بىر-بىرسىگىچۇ، تىللىشىدۇ. ھەر خىل ئىشلارنى قىلىشىدۇ. بۇ يەردە زىيانچۇ ناھايىتى ئېغىر. شۇنىڭ ئۈچۈن بۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئىسلاھچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئالاھىدىلىكى ئەمدى. قالغانىدەك، قالغان ھاكىمىيەت، قالغان ئىدېئولوگىيەدەك خەلقنىڭكى ئوتتۇرىسى بىنى ئانىغا مانى سېلىش ئارقىلىق بىر-بىرسىگە دۈشمەن قىلىشىپ، ئاندىن كېيىن مەن تۆپىدە مەن ئىدارە قىلىمەن دەيدىغان ئىشچۇ يوق ئىسلام دىنىمىزدا. ھەممىسى نېمە دەيدۇ ئىسلام دىنىمىزدىكى ھەممە مۇسۇلمانلار؟ ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن دەپ بولغاندىكىن، ھەممىسى قان قېرىنداش. دوست، بىر بولۇپ، ياخشى بولۇپ، ئىناق بولۇپچۇ نېمە قىلىش كېرەك ئۇنى؟ ياشاش كېرەك دەيدۇ ئەمدى. دېدى ئاللا تائالا، لا خەيرە فى كەسىرىن مىن نەجۋاھۇم ئىللا مەن ئەمەرە بىسەدەقەتىن ئەۋ مەرۇفىن ئەۋ ئىسلاھىن بەينەن ناس. لا خەيرە فى كەسىرىن مىن نەجۋاھۇم. ئىنسانلارنىڭكى مۇشۇنداق دېيىشىدىغان، پىچىرلىشىپ، ئۇ دېيىشىدىغان مۇشۇنداق سۆزلىرىنىڭكى ئىچىنى، سۆزلىرىدە، بۇلارنىڭكى كۆپ سۆزلىرىدە ھېچقانداق نېمىسى يوق، ياخشىلىق يوق. نېمە ئۇ ياخشى يوق؟ ھەممىسى ئۇ زىيان. ئۇ يا نېمە قىلىدۇ، غەيۋەت قىلىدۇ ياكى كىشىنىڭكى ئىناۋىتىنى تۆكىدۇ ياكى پايدىسىز بىر گەپنى قىلىدۇ. بۇ ساۋاب بوچۇ بولمايدۇ، پايدىچۇ بولمايدۇ. جىق سۆزلىرى. لېكىن بىر ئادىمى، بىر ئادەمنىڭكى مانا دېگەن سۆزىدە، دېگەن سۆزنىڭكى ئۆزىدە مانا ياخشىلىق باركى، بۇيرۇدى بۇ ئادەم نېمىگە بۇيرۇدى؟ سەدىقىگە بۇيرۇدى. ھەي، ئۇنداق قىلماي، مانا ھازىر ماۋۇ مۇسۇلمانلارنىڭكى ۋە تالىبىل ئىلمى ۋە ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىنى راۋاجلاندۇرىدىغان، مانا بىر تەشۋىقات ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم يەرگە نېمە بولۇپ كەپتۇ ھازىر؟ مانا بىر نەرسە لازىم بولۇپ كەپتۇ، سەدىقە قىلىپ بېرىڭلار، ئۇنداق قىلماڭلار، بۇ ئۆزۈڭلار يانىدۇ دەپ مۇشۇنداق قىلغان كىشىنىڭكى مانا نەجۋاسى. ياكى مەرۇپ ئىشقا نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ. يا مەرۇپ ئىشقا بۇيرۇغان بولسا ئىسلام دىن مانا تونۇغان بىر ئىش بار. مانا ۋاجىپ، پەرز، سۈننەت، مۇستەھەب بولغان بىر ئىشلارغا نېمە قىپتۇ ئۇ ئادەم؟ مانا ئۇنىڭ ئۈچۈن بۇيرۇپتۇ. مانا مۇشۇ بۇيرۇغان كىشىنىڭكى مۇشۇ سۆزىدە ياخشىلىقچۇ بار، بۇنىڭ ساۋاب بار. ياكى ئىسلاھ. كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئىسلاھ قىلىشتىن ئىبارەت بولغان، مانا ئىسلاھ قىلىشقا نېمە قىپتۇ بىر ئادەم؟ مانا بۇيرۇپتۇ. يەنى ياخشىلاشقا ئۇ ئادەم بۇيرۇغان بولسا، شۇ بۇيرۇغان ئادەمنىڭكى مانا شۇ دېگەن سۆز، قىلغان قىلىقلىرىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ بۇنىڭدا ياخشىلىق بولىدۇكى، يەنى ساۋاب بولىدۇ، ئەجىر بولىدۇ، پايدىسىچۇ بولىدۇ بۇ ئادەمگە. بولمىسا، مۇشۇ ئۈچ تۈرلۈك ئىشتىن باشقىنىڭكى ھەممىسىدە ئاساسىي جەھەتتىن كۆپىنچىسى نېمە يوق ئۇنىڭدا؟ ياخشىلىق، يەنى ساۋاب يوق. كۆپىنچىسى نېمە؟ گۇناھ ئىش بولىدۇ، دەپ ئاللا تائالا مانا مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن خەلقنىڭكى ئوتتۇرىسىنى، كىشىلەر ئۇرۇشۇپ قالغان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىنى مانا ئىسلاھ قىلىپ قويۇشنىڭكى ئۆزى ئەڭ نېمىكى، ئەڭ ياخشى ئىشكەن. ساۋاب بولىدىغان ئىشكەن. يەنە دېدى ئاللا تائالا، «ۋەسسۇلھۇ خەيرۇن» دېدى. يەنى كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئاشۇنداق تالاش-تارتىش قىلىپ قالغان بولسا، مانا تالاش-تارتىشنى يوق قىلىش ئارقىلىق بىر-بىرسىنى ئىسلاھ قىلىپ، مەسىلەن، سۈلھى قىلىشقان بولسا، ياخشىلىپ قالغان بولسا، ياخشىلىق ئىشلىرى قىلغان بولسا، بۇ ياخشىدۇر، دەپ ئاللا تائالاچۇ مۇشتاق دېدى. يەنە دېدى ئاللا تائالا، «فاتقوا الله وأصلحوا ذات بينكم.» سىلەر ئاللادىن نېمە قىلىڭلار؟ قارشى كېلىشتىن قورقۇڭلار. ئاللانىڭ بۇيرۇقى ئۇنىماي، قىلما دېگەن ئىشنى شۇ قىلىدىغان، ئاللاغا قارشى كېلىدىغان بۇنداق بىر ئىشلاردىن سىلەر نېمە قىلىڭلار؟ ئۆزۈڭلارچۇ مۇداپىئە قىلىپچۇ قوغداڭلار. ئۆزۈڭلار ساقلاڭلار. ۋە سىلىنىڭكى ئوتتۇرىڭ نېمە قىلىڭلار؟ ئىسلاھ قىلىڭلار. دېدى. يەنى سىلىنىڭكى ئوتتۇرىڭنى ئىسلاھ قىلىڭلار دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئىنسان بولغاندىن كېيىن ئىنساننىڭكى ئىنسانلىق مۇشۇ ماددىدىن، يەنى دۇنياۋى مۇشۇ ماددىدىن يارىتىلغان مۇشۇ نەرسىگە ئاساسەن ئوتتۇرىدا داۋاملىق نېمە بولىدۇ؟ ئۇرۇش-تالاش، جېدەل-ماجىرا مۇشتاقچۇ بولىدۇ. بولغاندىكىن سىلەر نېمە قىلىڭلار بۇ يەردە دەيدۇ ئاللا تائالا، بۇنىڭكى ئوتتۇرىنى داۋاملىق ياخشىلاڭلار. ياخشىلاش قىلىش ئارقىلىق، ۋاي، ما مانداق قىلسا ئانداق بوپتۇ، ئانداق قىلمىسا مۇنداق بوپتۇ دەپ، مانا ئاشۇنىڭدا ئىسلاھ قىلىش توغرىسىدا ئەنە ھېچ بولمىدى دېگەندە، بىر يالغان گەپ بولسىمۇ، يەنە شۇ ئەگەر ياخشى بولۇپ قالىدىغان ئىش بولسا، يالغان گەپ قىلىشقا بولسىمۇ، نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ مانا شۇ چاغنى ئىسلاھ قىلىش يۈزىسىدىن ئاشتاق قىلسا، مەسىلەن، ئەرنى، ئايالنىڭكى ياخشى گېپىنى قىلىپ، سېنى بەك ياخشى كۆرىدىكەن، ئۇنداق دېمىسىمۇ، مەسىلەن، ياكى بولمايدۇ، ئايالنى ئەرگە، ئايالنىڭكى، ئەرنىڭكى ئۆزىنى ئايالغا دەپ، ئەمدى ئايالنىڭكى، ئەرنىڭكى ئۆزى بىزنىڭكى، يەنى ئۇيغۇر دېمەيلى، ياخشى كۆرىمەن دەپ. ئاشۇنداق دېمىسىمۇ، ئەمدى قىلغان قىلىقىنى قاراپ، ھە، بۇ ئادەم ياخشى كۆرگەن دېيىش ئارقىلىق، ۋاي، سېنى بەك ياخشى كۆرگەن، بەك پۇشمان قىلىدىكەن دەپ دېمىسىمۇ، مانا مۇشۇنداق ئىسلاھ قىلىش، يەنى مۇشۇنداق شەكىلدە. مۇشۇنداق قىلىش ئارقىلىق نېمە قىلىڭ دەيدۇ؟ ئىسلاھ قىلىڭ. ئەگەر ئۇنداق قىلمىسا نېمە قىلىدۇ؟ ئايەت دېگەندەك، مانا زەرەر، زىيان، مانا مۇشۇنداق ئىشلارچۇ كېلىپ چىقىدۇ ئەمدى. يەنە ئاللا تائالا شۇنداق دېدى: «إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم.» مۇئمىن دېگەن پەقەتلا نېمىلەر؟ مۇئمىنلار بىر-بىرسى بىلەن قېرىنداش. قان قېرىنداش، ئاكا-ئۇكىدەك. يەنى ئاپىسى بىر، ئاتىسى بىر بولغان ئاشۇ كىشىلەرگە ئوخشايدۇ. چۈنكى مانا بۇلارنىڭكى ئاتا-ئانىسى نېمە ئۇ؟ بىر. ئادەم بىلەن نېمە ئۇ؟ ھاۋا. ئۇنداق بولما دىنىي ئىدېئولوگىيە تەرەپتىنمۇ نېمە ئۇ؟ بىر. ئۇ نېمە؟ ئىمان. ئۇنداق بولغاندىكىن، فأصلحوا بين أخويكم. ئانداق بولغان سىلىنىڭكى ئىككى قېرىندىشىنىڭ ئوتتۇرىسىدا ئۇرۇش، جېدەل، مۇشۇنداق ماجىرا بولۇپ قالغان بولسا، سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇنى ئىسلاھ قىلىپ ياراشتۇرۇپ قويۇڭلار، ياخشىلاڭلار. دەپ مانا ئاللا مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن ئىككى قېرىندىشىمىزنىڭكى ئوتتۇرىسى ئاشۇنداق ئۇرۇش-تالاش، جېدەل-ماجىرا، ئاشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلىنى ئۆزىنى ئىسلاھ قىلىپ، ياخشىلاپ قويۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇيرۇق. ئۇنىچۇ قىلمىساقچۇ بولمايدۇ. قىلسا قىلمامدۇ دەپ خوش بولۇپ، بۇ ئەڭ خاتا ئەمدى. ھە، ئىككىسى ئۇرۇشۇپ كەپتىكەن، ھە، دەپ تاماشا كۆرىمىز. ئىككىسى ئاداۋەتلىشىپ، ھە، بۇ ئۇنىڭ ئاداۋەتلىشىپ، مەن مانىڭ ياقىلىشىمەن دېيىشنىڭكى ئۆزى بۇ ئىمانىي نۇقتىغا قارىغان ۋاقىتتا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بولۇپمۇ ئەر-ئايال مەسىلىسىنىڭ ئۆزىدە، ھە، بوپتۇ، ئوبدان بوپتۇ، تېخى مۇنداق قىلىۋاتىدۇ دەۋالتۇرۇپ، ئۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزى تېخىمۇ گۇناھ بولىدۇ. ھەدىسكە كەلسەك، يەنە بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ھەر قانداق ئۈجە، ئىنسانلاردىن بولغان ئىنساننىڭكى ھەر قانداق ئۈجىسى شۇ ئادەمنىڭكى ئۈستىگە باردۇر، نېمە بار؟ سەدىقە بار. ئەمدى سۇلامە دېگەن گەپنىڭكى ئۆزى ئەمدى بۇ يەردە، بارماقنىڭكى ماۋۇ ئايرىق، ئايرىق، ھەر ئارىلىقنى، ھەر بىر نېمىنى ئۈجە دەيمىزغۇ، ئەمدى مۇشۇنىڭكى نېمىسى سۇلامە دەيدۇ بەزىلىرى. مۇشۇ ھەر بىر پارچىنىڭكى ئارىلىقىنى سۇلاما دەيمىز دەيدۇ. سۇلاما دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ مۇپرەت، ئۇنىڭكى جەمئىي سۇلامىيات دەيمىز دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ ئەمدى. بۇ يەردە ئۇستىخان مۇراد دەيدۇ، بەزىلەر گۆش مۇشتاق دەيدۇ دەپ مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى يەنە بەزىلەر سۇلاما دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى بۇ سۇلامىيەتۇن بولۇپ، بۇنىڭكى جەمئىيسى سۇلاما دېگەن مۇنداق بىر نېمە بار، كۆز قاراشچۇ بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن يەنە قىيمات كۆز، قول، ماۋۇ ئۇششاق بارماقنىڭكى ئارىلىقى ھەر بىر بوغۇم، يەنى ئايرىش نېمىسى سۇلاما دەيدۇ. يەنى بۇ يەردە ئۇ دېگەن بىلەن بۇنىڭكى نېمىسى دەيدۇ ئۆلىمالىرىمىز، يەنى ئىنساننىڭكى ھەر بىر ئەزاسىنىڭكى ئايرىم-ئايرىم بولغان ھەر بىر ئەزانى كۆزدە تۇتۇلىدۇ. ئانداق بولغاندىكىن ئىنساننىڭكى ھەر بىر ئەزاسىغا ۋاكالىتەن، مانا ئاللا تائالانىڭكى 360 دانە ئەزا بەردى دەيمىز، مەن چوڭ كىچىك بولۇپ ياكى ئۇنىڭ جىق يا ئاز. ھەر بىر بۆلۈم، ھەر بىر پارچىنى ئاللا ئۇنىڭ بەردى. ئەگەر بۇ ئاللا بۇ پارچىنىڭ ئۆزىنى مانا بەرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇنداق بولۇپ قالىدۇ، سەت بولۇپ قالىدۇ، قىسقا بولۇپ قالىدۇ. مانا ھەممىمىز قارىسا، ناھايىتى نېمە ئۇ؟ يارىشىملىق. مانا مۇشۇنى بەرگەنگە ئاساسەن، شۇنى مۇشۇنداق سالامەت قىلغانغا ئاساسەن، يەنى تىنچ، ھېچقانداق بىر ئاغرىپ مۇنداقلىق قىلماي، كېسەل بولۇپ قېلىپ ئۇنداق قىلماي، مۇشۇنداق قىلىپ قالغانغا ئاساسەن، مانا شۇ ئەزاغا ھەر كۈنى، كۈن چىققان ھەر كۈنى سەدىقە بېرىش نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا مېنى ئەھسەنى تەقۋىم، ئەڭ گۈزەل شەكىلدە بىر ئىنساننى قەددى-قامىتى مۇشتاقچۇ ياراتتى. بۇ بىر نېمە نېمەت. ئۇنىڭدىن كېيىن بۇنى شۇنداق بىر-بىرسىگە ماسلىشاللىق قىلىپ مۇشتاقچۇ ياراتتى يەنى. ھېچقانداق ماسلاشمىغان، قاملاشمىغان بىر يېرىمىز بەدىنىمىزدە يوق. مۇنداق بولۇپ قاپتۇ دېيەلمەيدۇ ھېچكىم. شۇنداق ھەممىسى ناھايىتى گۈزەلكى ئىنساننىڭكى قەددى-قامىتى دەپ پۈتۈن مەخلۇقاتلارغا قارىغان ۋاقىتتا ئەڭ گۈزەل يەنى. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا بۇنى بەردى. بەرگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇنى شۇ ساق-سالامەت قىلدى. مەن ساق-سالامەت قىلىپ ئاغرىپ قالىدىغان ياكى بىر يەر، ياكى كېسىلىپ كېتىدىغان ياكى ئېزىلىپ كېتىدىغان ياكى مانداق يا مايتۇق ئۇنداقچۇ بولمىدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن قانداق قىلىش كېرەك؟ قاتمۇ قات مانا ھەر كۈنى خۇدانىڭ كۈنى شۇ ئاللانىڭكى بەرگەن شۇ نېمىتىگە ئاساسەن شۈكۈرچۇ قىلىشىمىزچۇ كېرەك. شۈكۈر قىلىش قانداق قىلىمىز؟ ئاندىن كېيىن تۆۋەندە دەيدۇ. يەئدىلۇ بەينەل ئىسنەينى سەدەقەتۇن. ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا ئادىل ئىش قىلىسىز، يەنى ياخشى ئىش قىلىپ قويىسىز، ئۇ نېمىدۇر؟ سەدىقىدۇر. بۇ يەردە ئەمدى يەئدىلۇ دېگەن گەپ مۇزارى. مۇزارى ئەسلى مۇبتىدا بولمايدۇ، شۇڭا بۇنىڭكى ئالدىدا ئەن يەئدىلە بولىدۇ، ئەن مەھزۇپ. ئەن بولغان ۋاقىت ئۆزىدە ئەن بۇ مۇزارىنىڭ ئۆزى مەسدەرگە ئايلاندۇرۇلىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇدۇلۇكە، يەنى ئادالەتىكە. ئادالەتۇكە، سېنىڭكى ئادىل قىلىشىڭ ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا. ئىككى ئادەم ئۇرۇشۇپ كەپتۇ. ئۇرۇشۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئىسلاھ قىلىپ، ياخشىلاپ، توغرا بىر شەكىلدە قىلىپ قويۇپسەن. بۇ نېمە ئۈچۈن؟ سەن ئۈچۈن سەدىقە. سېنىڭكى ئاش ئەزايىڭنىڭكى ئاللا شۇنداق بەرگەنگە ئاساسەن سەن نېمە بولدۇڭ؟ ئۇنىڭ ئۈچۈن سەدىقە بەرگەن بولدۇڭ، شۈكۈر ئېيتقان بولدۇڭ. بۇ بىر ساۋاب. يەنە ئەر كىشى، بىر ئادەم يەنە بىر ئۆزىنىڭكى ۋە يۇئىنۇر رەجۇلە. يەنە بىر ئادەم يەنە بىر ئادەمگە شۇ ئادەمنىڭ ئۇلىغىغا نېمە قىلىدۇ؟ ئۇلاققا مىنىشتە مانا ئۇنىڭغىچۇ ياردەمچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم شۇ ئادەمنى شۇ ئۇلاققا مىندۈرۈپ قويىدۇ. يەنى كۆتۈرىدۇ. كۆتۈرۈپ قويغاننىڭ ئۆزىمۇ نېمە؟ بۇ بىر سەدىقە. ياكى شۇ ئادەم ئۈچۈن مانا شۇ ئۇلاقنىڭ ئۈستىگە ئۇ ئادەمنىڭ يۈك تاقلىرىنىڭ ئۆزىنى نېمە قىلىپ قويىدۇ؟ كۆتۈرۈپ، مانا يۈكلەپ بېرىدۇ. ئارتىپ بېرىدۇ. ئۆزى ياردەم قىلىش ئارقىلىق. مانا بۇ نېمە ئۇ؟ سەدىقە. بۇ ساۋاب. بۇ ئىسلام دىنىمىزدا 1400 يىلنىڭكى ئالدىدا دەۋاتقان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر-بىرسىگە بولغان ياردەم مۇشۇ ئەمدى. بىزدە بار ئەسلى. بىزدىچۇ بار، مانا ھەدىستە بار. بىز مۇشۇنى قىلىشىمىز كېرەك. بۇ بىر سەدىقە. لېكىن كەلىمە تەييىبە نېمىدۇر؟ ئۇمۇ بىر سەدىقىدۇر. يەنى بىر كەلىمىكى ياخشى كەلىمە. يەنى لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەپ زىكىر تەسبىھ ئېيتىپ، قۇرئان ئوقۇپتۇق. ئۇنىڭدىن باشقا ئىستىغپار، دۇئا قىپتۇق. مۇسۇلمان بۇرادىرىمىزنى قالغان ھەممىسى بۇ نېمە؟ ياخشى كەلىمە بولىدۇ. مانا بۇ ياخشى كەلىمە بولۇپ، سەت كەلىمە بولغان بولسا، ئۇچۇ گۇناھ ھەممىمىزگە مەلۇم. ئانداق بولغاندىكىن ياخشى گەپنىڭكى ئۆزى شۇ ئادەم ئۈچۈن بىر سەدىقە بولىدۇ. بۇ سەدىقىنىڭ ئۆزى ئەن ئاش ئەزانىڭكى ئاللا تائالا مانا بەرگەنگە ئاساسەن شۇ شۈكۈرچى بولغان بولىدۇ. مانا بۇ. ۋە يەنە ھەر بىر قەدەمنىڭكى بارابىرى بىلەنكى ماڭىدۇ ئادەم شۇ قەدەمنى نامازغا. يەنى نامازغا ماڭغان ھەر بىر چامدانغا ئاساسەنمۇ يەنە نېمە بار؟ ئۇنىڭغا قارشىلىقىدا ساۋاب بار. يەنى بىر ئادەم بىر مەسچىتكە مېڭىپتۇ. مەسچىتكە ماڭغان بولسا، بۇ ئادەم بىر چامدا ماڭغان بولسا بىر ساۋاب، ئىككى چامدىغان بولسا ئىككى ساۋاب، ئۈچ چامدىغان ئۈچ، 1000 قەدەم ماڭغان 1000 دانە ساۋاب بولىدۇ. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە 1000 كەلگەن بولسا يەنە 1000چۇ كەلگەن بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۆي يىراق ئادەمنىڭكى ساۋابى تېخىمۇ جىقچۇ، جىق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەر بىر قەدەم بىر ساۋاب بولغاندىن كېيىن شۇ مەسچىت چىقىش ئارقىلىق سىزدىكى ھەر كۈنى كېلىدىغان گەدىنىڭىزگە ۋاجىپ بولغان سەدىقىنى، يەنى شۈكرانىنىڭكى ئۆزىنى ئادا قىلغانچۇ بولىسىز دەيدۇ ئەمدى. ۋە يەنە يوق قىلىدۇ، يوق قىلىسەن ئەزىيەتنى يولدىن. مانا يول، خەق ماڭىدىغان يولنىڭكى ئوتتۇرىسى يا ياقىسى ياكى توسۇۋالغان شۇنداق بىر ئىش باركەن. بۇ نەرسىنىڭ ئۆزى ماڭىدىغان ئادەم توسالغۇ قىلىدىكەن. مەسىلەن، بىر يولنىڭكى ئۆزى نېمە قىپتۇ؟ مەسىلەن، كولىۋېتىپتۇ دەيدى. ياكى بولمايدۇ، ئۇ يولدا بىر دەرەخ باركەن، يا تىكەن باركەن، ياكى بىر ئادەم ماشىنىسى قويۇۋەپتۇ، يا بىر نەرسە ساتىمەن دەپ توسۇۋەپتۇ ئادەم، ياكى ئۆي ياسىۋەپتۇ، ياكى يولنىڭكى ئۆزىگە، كىشى ئومۇمىي مۇسۇلمان خەلق ھوقۇقى بولغاندىن كېيىن، ھەققى بولغاندىن كېيىن، ئۇنىڭ تاجاۋۇز قىلىپ، ئۆي سېلىپ، قىسقارتىپ، كىچىك مۇشۇنداق قويۇپتۇ. بۇنىڭغا قارىتا بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇنىڭغا مېنى يوق قىلىپ، ھەي، ما ماشىناڭنى تارت، ھارۋىيىڭنى تارت، ما يەردىكى ما ئويمات، ما چوڭقۇر يەرنى ئەت، ما يەردىكى ھېلىقى دەرەخلەرنى نېمە قىل، مانا ئال ياكى ئۆزى ئېلىپ، ئۆزى قىلىپ ماشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ نېمە بولىدۇ؟ سەدىقىچۇ بولغان بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، ئىسلام دىنىمىز مۇشۇنداق دىن ئەمدى. ئۇ چاغدا مەن ھېساب بولمايدۇ. مەن قىلىۋالسام بولدى، ناماز ئوقۇسام، ئىككى رەكەت پەرز ناماز ئوقۇپ، قۇرئان ئوقۇمىسام، بۇ، ئۇ ئەمەس. ئۇ زات قىلمىسىڭىز بولمايدۇ. ئۇنىڭكى، قىلمىسىڭىز بولمايدۇ بىلەن بىرلىكتە بۇنى قىلىسىز. بۇنى قىلىڭ دەۋاتىدۇ. بىز قىلىۋاتامدۇق ما ئۇنى؟ مانا بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى ئۆينىڭكى ئالدىدىكى يوللارغا قالمايمىز. يوللار ماشىنىمىزنى قويۇۋالىمىز، بىر نەرسە قىلىۋالىمىز. ھازىر بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە خەق ماڭىدىغان ئومۇم مۈلۈك مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىگە زەرەر يەتكۈزىدىغان ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى دەپ، مانا مۇشۇنداق قىلغان ئىشنى شۇ كۆرىمىز. بۇ مۇسۇلمانغا ھەرگىز، مەن مۇئمىن مۇسۇلمان دەۋاتقان ئادەمگە ھەرگىز نېمە ئەمەس ئۇ، لايىقچۇ ئەمەس. ئەمدى يەئدىلۇ بەينەھۇما دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنىڭكى مەنىسى يۇسلىھۇ بەينەھۇم بىل ئەدلى دېگەن گەپ. يەنى ئادالەت بىلەن، توغرا بىلەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىپ قويىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئۇممۇ كۇلسۇم، ئۇقبەت ئىبن ئەبى مۇئەيتنىڭكى قىزى بولغان ئۇممۇ كۇلسۇم رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئۇممۇ كۇلسۇم. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەمەس، كاززاپ ئەمەس. يەنى يالغانچى ئەمەس، يەنى يالغانچىلىقنىڭ گۇناھى بولمايدۇ. ئانداق بىر كىشىكى ئىسلاھ قىلىدۇ ئۇ ئادەم كىشىلەرنىڭ ئوتتۇرىنى. ئۇرۇشۇپ قالغان كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىمەن دەپ، شۇ ئىسلاھ قىلىمەن دەپ بۇ ئادەم ياخشىلايمەن دېگەن مەقسەتتە، خالىس ئەمدى. ياخشىلايمەن دېگەن مەقسەتتە، مانا ئا ئادەم مانا دېمىگەن، يا قىلمىغان، ياكى ما دېگەن دېمىگەن، ما قىلمىغان ئىشنى ئاپىرىپ، ۋاي ئا قىپتۇ، ما قىپتۇ، يا قىلمىغان ئىشنى ۋاي قىلماپتۇ، ۋاي خاتا كېتىپتۇ دەپ، مۇشۇنداق بىر يالغانغا يېقىنراق مۇشۇنداق بىر گەپنى قىلىپ قويسا، يالغانچىلىق قىلغاننىڭكى گۇناھى بولمايدۇ، ھەم يالغانچى بولمايدۇ دېدى. ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئىسلاھ قىلىمەن دەپ بۇ ئادەم يالغان گەپ قىلىپ، يەنى زىيادە قىلدى بۇ ئادەم ياخشىلىقنى. ئاشۇ ياخشىلىقنى زىيادە قىلىپ قويدى. يەنى ما، مەسىلەن، ئايال، ئەرنىڭ قېشىغا، ئايالنىڭ قېشىغا كېلىپ، ئەر توغرىلىق، «ۋاي، سىز بەك ياخشى كۆرگەن، بەك ئوبدان كۆرۈپ چىدىمايمەن» دەۋاتىدۇ، دەپتۇ. مانا، ئەرنىڭ ئۆزى دېمەيدىغۇ، بىزنىڭ نېمىمىز ناھايىتى تېز، دېسىمۇ تەس. مانا مۇشۇنداقچۇ دەپتۇ، ئايالنىڭ كۆڭلىنى نېمە قىلىش ئۈچۈن. ياكى ئايالنىڭكى ئۆزىنى، ئايال دېمىسىمۇ ئەرگە شۇنداق دەپتۇ. «ۋاي، بەك ياخشى كۆرىدىكەن سىلىنى، بۇ قەتئىي ئۇنىمايدىكەن. ۋاي، دەيدۇ، مۇشۇنداق ئاجراشمايمەن، قەتئىي بولمايمەن دەيدۇ» دېگەنلىدەك، مانا مۇشۇنداق بىر گەپنى زىيادە قىلىپ، ئاشۇنداق ياخشى گەپنىڭ ئۆزىنى، ئا ئادەم دېمىسىمۇ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ كاززاپ ئەمەس. بۇ يالغانچى بولمايدۇ. ياكى دەپتۇ، ئۇ ئادەم بىر ياخشى گەپنى دەپتۇ. يەنى ياخشى گەپنى دەپتىكى، ئىككىلىسىچۇ ئۇنى دېمىگەن. دېمىگەن گەپنى ئاپىرىپ، ئىككىسى مۇشۇ دېيىش ئارقىلىق مەن ئىسلاھ بولۇپ قالدى بۇ ئىككىيلەن دەپ، يەنى ئىككى ئۇرۇشۇپ قالغان، مۇشتلىشىپ قالغان، جېدەللىشىپ قالغان ياكى ئەر-ئايال ئوتتۇرىسى مۇشتاق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يالغانچىلىقنىڭ گۇناھى بولغان كاززاپ دېگەن ئىشچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ئىسلاھ قىلىش ئىسلام دىنىمىزدا ئەڭ چوڭ ئىبادەت. ھەتتا يالغان گەپ قىلىشنىڭ ئۆزى ما ھەدىسكە ئاساسەن، بولمىسا، يالغان گەپ قىلىشنىڭ ئۆزى باشقا ھەدىسكە ئاساسەن بۇ ھارام، قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما ئىسلاھ قىلىشچۇ، ئۇمۇ ئۇنىڭدىن نېمە مۇھىم. مانا بۇ ھارام بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئىسلاھ قىلىمەن دەپ قىلىشقا شۇ مەلۇم دەرىجىدە توغرا دەپ قارالغاندىن كېيىن، ئانداق بولغاندىكىن كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئاداۋەت، بىر-بىرسىگە ئۆچ، بۇنداق بىر ھالەتتە ئۇرۇش تالىشىش بىلەن بىر-بىرسىگە قەيداپ، بىر-بىرسىگە ھۆشۈپ، ئۇنداق مېڭىشنىڭكى ئۆزى داۋاملىشىش ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. بۇنى قارىتا ئەتراپىدىكى كىشىلەرنىڭكى ئۆزى جامائەت بۇنى ئىسلاھ قىلىپ، مانا ياخشىلىتىپچۇ قىلىپ قويۇش كېرەك. بولۇپمۇ ئەر-ئايال. مانا، ئاتا-بالا، ئاتا-بالىنىڭ ئۆزىدە قىلىپ قويسا، ئۇ زادى ھارام بولىدۇ. بارسا ئاكا-ئۇكا، قالغان تۇغقانلار دەيلى. بۇنىڭ ئۈستىدە قىلىپ قويۇشىمىزچۇ كېرەك. بۇ ناھايىتى مۇھىم. يەنە بىر رىۋايەتتە، ئىمام مۇسلىمنىڭكى يەنە بىر رىۋايىتىدە مۇنداق بىر زىيادەت بار. بىر ئوشۇق، يەنى ئا رىۋايەتتە ماۋۇ ئوشۇقلۇق بار. دېدى بۇ، ئۇممۇ كۇلسۇم. ۋە ئاڭلىمىدىم مەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رۇخسەت بەردى، ھېچقانداق بىر شەيئىدە ئانداق بىر نېمە دەيدۇ ئادەملەر. ئادەملەر دېگەن نەرسە ھېچقانداق نەرسە يالغان گەپ قىلىش قەتئىي دىن بەرمىدى، رۇخسەت بەرگىنى ئاڭلىمىدىم. لېكىن ئۈچ ئىشتا. لېكىن ئۈچ ئىشتا مانا يالغانچى گەپ قىلسىچۇ بولىدۇ. ئەمدى يالغان دەپ ئاتىسىمۇ، لېكىن ھەقىقىي يالغانچۇ ئەمەس. يەنى بۇ يەردە دەيدۇ ئۆلىمالىرىمىز شۇڭا. بىرىنچى، تەئنىل ھەربە. يەنى خالايدۇ، خالايسەن نېمىنى؟ ئۇرۇشنى. مانا ئۇرۇش، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىسەن ئۇنى؟ مانا ئۇرۇشنىڭكى ئۆزى، ئا تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئا كاپىرلارنىڭكى مانا شەۋكىتى ۋە ئۇلارنىڭكى كۈچىنى چۈشۈرۈش، ئاجىزلاشتۇرۇش، كەمسىتىش ئۈچۈن ئۇ چاغدا ما مۇسۇلماندا بولمىغان ئاشۇنداق ئىشنى دېيىش ئارقىلىق، ئەسكەرنىڭ سانى كۆرسىتىش، جىق كۆرسىتىش، قورالنى نېمە قىلىش ئارقىلىق، مۇشۇنداق، دېيىش ئارقىلىق، مۇشۇنداق قىلساق تېخنىكا جەھەتتىن نېمە بولىدۇ بۇ؟ ناھايىتى ياخشىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى. بۇ نېمە ئۇ؟ يالغانچىچۇ ئەمەس. ئۆزى مۇسۇلماننىڭ نېمىسى شۇنداق بولمىسىمۇ، قورال ناھايىتى جىق، ناھايىتى جىق ئەسكەر. مانا ھەممىنى قىلالايدىغان دېگەندەك مۇشۇنداق ئىشنى قىلىش ئارقىلىق ئۆزى بولمىسىمۇ، ئۇندىسى يالغانچىچۇ بولمايدۇ. تاكتىكا دەيمىزغۇ ئەمدى. يەنە بىرسى، ئىسلاھ قىلىش ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا. ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا ئىسلاھ قىلىش، ياخشىلاش يۈزىسىدىن. بۇ ئادەم ئاشۇنداق، ئادەم دېمىگەن يا قىلمىغان ئىشنى دېيىش ئارقىلىق ما ئادەمگە مەن ئىسلاھ قىلغان ئىمكان بولۇپ قالغان بولسا، ئاشۇنداق دېسە ئۇ يالغانچى بولمايدۇ. يەنە بىرسى، ئەرنىڭكى ئۆزىنىڭكى ئايالىغا دېگەن سۆزى ۋە ئايالنىڭكى ئۆزىنىڭ ئېرىگە دېگەن نېمىسى؟ سۆزى. بۇنىمۇ يالغانچى بولمايدۇ. يەنى ئايال ئەر نېمە دەپتۇ ئۆزىنىڭ ئېرىگە؟ نېمە ئايال، نېمە ئەر ئۆزىنىڭ ئېرىگە، ئايالىغا دەپتىكى، مەن سېنى ياخشى كۆرىمەن. ئەمما قەلبى ياخشى كۆرمەيدۇ. قەلب ئاللانىڭ ئىلكىدە بولغاندىن كېيىن، ياكى مەن سىزنى ياخشى كۆرىمەن، ۋاي چىدىمايمەن، ۋاي ئاندىغىم، ماندىغىم دېسە، ئۇ نېمە ئەمەس؟ يالغانچى ئەمەس. ئۇ يالغانچى دېمەيمىز دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئايال كىشىنىڭكى ئۆزى ئۆزىنىڭ ئېرىگە دېگەن سۆزى. ئايالنىڭكى ئۆزىنىڭ دېگەن سۆزىكى، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە دەپتۇ؟ مەن سېنى ياخشى كۆرىمەن، ئوبدان كۆرىمەن، ھېچقانداق قىلمايمەن، ۋاي دەپ ئاشۇنداق ئېرىنىڭكى ئالدىدا ئاشۇنداقچۇ ئىشلارنى قىپتۇ. ئەر قوپۇپ ئايالنىڭ ئالدىدا ئاشۇنداق ئۆزى ئەسلى تەبىئىتى يوق يا بولمىغان بىر ئىشنى قىلىش ئارقىلىق، مانا بۇ ئادەم ئايالنىڭ كۆڭلىنى ئېپتۇ. ئايال ئېرىنىڭ كۆڭلىنى ئېپىپ ئوتتۇرا مۇھەببەتنى ناھايىتى نېمە قىپتۇ؟ چىڭىتىش ئۈچۈن دەپتۇ. مانا دېگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ يالغانچىچۇ بولمايدۇ. مانا مۇشۇ ئۈچ ئىشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەرگەن بولمىسىچۇ بەرمىگەنتى دەيدۇ ئەمدى. ۋاي، سىلىدىن باشقا ھېچكىمنى ياخشى كۆرمەيمەن، ماشائاللا، بەك ئوبدان ۋە بەك گۈزەل، سىلىدىن ئالدىن ئۆتىدىغان كىشى يوق. مەسىلەن، ئايالى يوق دەپ. بۇنى دېيىش كېرەك. مانا ھەدىستە بار. نېمە ئۈچۈن بىزنىڭكى مۇسۇلمانلار، نېمە ئۈچۈن بىزنىڭكى ئۇيغۇر خەلقى مۇشۇ ئەر-ئايال مەسىلىسى بۇ گەپنى دېمەيدۇ؟ ئەمما ھەدىستە بار، دەڭلا دەۋاتىدۇ ئەنە. دەۋاتىدۇ. ئەمما مۇسۇلمان بولمىغان كاپىرلار مۇشۇنداق دەيدۇ. دېسە، ئاندىن كېيىن بۇ ھېلىقى بۇ ئىنسانلار ياكى ئەرلەر يا ئاياللار دەيدۇ، بۇنى ئاڭلاپ قالسا ھوشىدىن كېتىدىغان گەپ. يا ئاللا، مۇشتاق بولسۇن مانا ئەر دېگەن، مۇشتاق بولسۇن خوتۇن دېگەن دەپ ئولتۇرۇپ، ئەسلى ئۆزىڭىز قىلسىڭىز بولمامدۇ بۇنى؟ مۇنداق. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە. ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر داۋاگەر، جېدەللىشىپ قالغان كىشىلەرنىڭكى ئاۋازىنىڭكى دەرۋازىنىڭ ئالدىدا. كى ئۈستۈن ئىدى بۇ ئىككىسىنىڭكى نېمىسى، ئاۋازى. بىر-بىرسى كۆتۈرۈلۈشۈپ، ۋار-جار، جور-جور قىلىپ كەتكەن گەپنىڭكى ئۆزىنى، دەرۋازىنىڭكى، يەنى ئۆينىڭ ئىشىكىنىڭ يېنىدا، چۈنكى مەسچىتلەر تۇتاش بولغاندىكىن، ئاشۇ ئاڭلاپ كەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاڭلىغان دېدى. ۋە شۇنداقلا قىلسا، ئىككىسىنىڭ بىرسى مانا قويۇشنى تەلەپ قىلىۋاتىدۇ، يەنە بىرسىدىن. ۋەزەئە دېگەن قويدى دېگەن گەپ، ئىستەۋزەئە دېگەن قويۇشنى تەلەپ قىلىدۇ. يەنى بىرسىنىڭكى، بىرسى يەنە بىرسىدىن مېنىڭ قەرزىمنى مەن يېرىمىنى ياكى ھەممىنى، ئەمما مېنىڭ ئېھتىياج، مېنىڭ ھاجىتىم، كۈچۈم يەتمەيدۇ، قەرزىمنى ئۆتۈۋەت، يا يېرىمىنى ئال، يا يېرىمىنى ئالما، يا ئۈچتىن بىرىنى قويۇۋەت دېگەن گەپنى ئاڭلاپتۇ. دېگەندىن كېيىن ۋە تەلەپ قىپتۇ بۇ ئادەم، يۇمشاقلىق قىلىشنى بۇ ئادەم ئۇنىڭدىن بىردە بىر شەيدە، ئاشۇ قەرزدىن ئىبارەت بولغان بىر شەيدە يۇمشاقلىق قىلىپ، يا بىر 4-5 كۈندىن كېيىن، يا بىر 2 ئايدىن كېيىن بېرىشكە ماقۇل دە. ياكى بولمايدۇ، ياكى يېرىمىنى قويۇۋەت، ياكى ئۈچتىن بىرىنى دەپ مۇشۇنى تەلەپ قىلىۋېتىپتۇ. قىلىۋاتسا ئۇ ئادەم دەپتىكى، ئۇ ئادەم دەيدىكى، ۋاللاھى لا ئەپئەلۇ، قەسەم ئاللا مەن قىلمايمەن، ھەرگىز قىلمايمەن، قانچە پۇل بولسا شۇنى نەق ئالىمەن، بۈگۈن ئالىمەن، كېچىكتۈرمەيمەن دەپ تۇرۇۋەتتى. قىلغاندىن كېيىن ئادەم قىلغىن دەپتۇ. بۇ ئادەم ياق دەپ ۋارقىراش باشلاپ قالغاندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەينەل مۇتەئەللى ئەلەللاھى ئەللا يەپئەل مەرۇپ. مانا قېنى، ئاللا تائالاغا مەرۇپ ئىشنى قەتئىي قىلمايمەن دەپ قەسەم قىلغان ئادەم قېنى؟ دەپتۇ. ئادەم مەن قىلمايمەن، ۋاللاھى دېدى يا ئەمدى. دېگەندىكىن قېنى بۇ ئادەم؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، مەن يا رەسۇلاللا. دېگەندىن كېيىن ئەييۇ زالىك ئەھەببە. بۇنىڭكى قايسى سەن ئۇ نېمە ئۇ؟ مانا ئەھەببە. مەن يا رەسۇلاللا دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى دەپ بۇنداق ئاچچىقىدا كەلگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكى، مەن يا رەسۇلاللا مەن شۇ دېگەندىن كېيىن دەپ ئاندىن كېيىن پەلەھۇ ئەييۇ زالىك ئەھەببە. ئاندا ئۇ كېيىن ما قەرزنىڭكى ئىگىسى ئۈچۈن، قەرز بەرمەكچى بولغان ئادەم ئۈچۈن باردۇر، شۇنى قايسىدىكى ياخشى كۆردى. مەيلى، ئۇ ئادەم يېرىمىنى قويۇۋەت دېگەنتى، يېرىمىنى ياخشى كۆرسە، مەن ئۇنى بېرىۋەتتىم. يېرىمىنى بەرسۇن. يا بىر 2 ئايدىن كېيىن بېرىمەن دېدى، يا بىرەر يىلدىن كېيىن ئۇنى بەرسۇن. بۇ مۇشۇنداق قىلىۋەتتىم، يا رەسۇلاللا، دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق دېگەن گەپكە ئاساسەن ساھابە دېگەن مۇشۇنداق قىلغان. ئاشۇنداقچۇ دەپ كەتتى، دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن مۇشۇنداق ۋاقىتتا ئۆزۈم ئىسلاھ قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ قويغان، دېدى. ئەمدى ھەدىستىكى يەستەۋزىئۇھۇ دېگەن بۇ سۆزنىڭكى مەنىسى يەسئەلۇھۇ ئەن يەزەئە ئەنھۇ بەزە دەينىھى دېگەن گەپ. يەنى بۇ ئادەم ئاش ئادەمنىڭكى ئۈستىدىكى بەزى قەرزنىڭكى ئۆزىنى قويۇۋەتسۇن، شۇنى تەلەپ قىلدى دېگەن گەپ دەيدۇ. ۋە يەستەرفىقۇھۇ دېگەن يەسئەلۇھۇ رىفق. يەنى ئۇ ئادەمدىن يۇمشاقلىق، يەنى كەڭرى قوللۇق قىلىشنى نېمە قىلىدۇ، تەلەپ قىلىدۇ دېگەن گەپ. ۋەل مۇتەئەللى دېگەن ھالىپ. ئىلا دەيمىزغۇ، ئەۋلا يۇلى ئىلائەن دېگەن، يەنى قەسەم قىلدى دېگەن گەپ، يەنى قەسەم قىلغۇچى، تەئەللا، يەتەئەللا دېگەن گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى تۆتىنچى ھەدىس. ئەبۇل ئابباس سەھل ئىبن سەئد سائىدى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇ يەتتىكى ئەمر ئىبن ئەۋفنىڭكى بالىلىرى بولغان ئىدى، ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا بىر يامان ئىش بولۇپ قېپتۇ. جېدەل، ماجىرا، ئۇرۇش، تالاش بولۇپ قېپتۇ. ئەمدى بۇ يەردە بەنى ئەمر ئىبن ئەۋف دېگەن بۇ كىشىلەرنىڭكى ئۆزى ھازىرقى مۇشۇ قۇبا مەسچىتىنىڭ ئەتراپىدا تۇرىدىغان ئەۋس، ئەنسارلار، مەدىنەمدىكى ئەنسار قەبىلە، مەدىنەمدىكى ئەۋس قەبىلىسىدىن ئىكەن. بۇ ئەۋس قەبىلىسىدىكى يەنە بىز خەزرەج. ئەمدى ئەۋ ۋە خەزرەجتىن ئىبارەت چوڭ ئىككى قەبىلە بارتى. بۇنىڭ ئىچىدە ئاندىن بىر قانچە ئۇششاق تارماق ئايماقلار بارتى. شۇنىڭكى ئىچىدىكى بۇ بەنى ھېلىقى ئەمر ئىبن ئەۋف دېگەن ئەۋس قەبىلىسىدىكى بىر تارماقكەن. بۇلار ھازىر قەبىلە نېمە ۋە قۇبا مەسچىتىنىڭ ئەتراپىدا شۇ يەردە تۇرىدىكەن. بۇنىڭ ئوتتۇرىدا بىر تالاش تارتىش بولۇپ كەپتۇ. قانداق بولغان بۇ بىر زېمىن تالىشىپ بىر ئىشلار بولۇپ كەپتىكەن. شۇڭا چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭكى ئوتتۇرىسىنى ئىسلاھ قىلىش ئۈچۈن ئۆزى بىلەن بولغان بىر نەچچە ئادەملەر بىللىچۇ چىقتى. چىققاندىن كېيىن شۇڭا چىقىمىز دېدى، ھاماقۇ دەپ باردى، ئۇنى ئايرىپ قويدى، قىپ قويدى. قىپ قويغاندىن كېيىن توختىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ ئاشۇ يەردە توختىتىپ قويۇلدى. يەنى ھەپس قىلىندى دېگەن گەپ. ئاشۇ يەرگە كەلگەندىن كېيىن، ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېپتۇ دەپ، ئۇنى مېھمان قىلىمىز دەپ، ئاشۇ يەردە قىلىپ، ئاشۇ توختىتىۋالدى دەيدۇ ئۇلار. شۇنىڭ بىلەن نامازنىڭ ۋاقتى بولدى. ناماز ۋاقتى كېلىپ قالدى دەيدۇ ئەمدى. كېلىپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كېلىپ دېدىكى، يا ئەبۇ بەكىر، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەزمەن توختىتىلدى. يەنى ئايەردە خەقنى تۇتۇۋالدى. ۋاي مېھمان قىلىمىز، ۋاي مۇنداق قىلىپ قويسىلا دەپ. نامازنىڭ ۋاقتىچۇ كېلىپ قالدى. فەھەل لەكە ئەن تەئۇممەن ناس. ئايا سەن كىشىلەرگە ئىمام بولۇپ بېرەمسەن؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، مەن دېدى ئەبۇ بەكىر، ھە، ئەگەر خالىساڭ، دەپتۇ. ئەمدى بۇ، ما رىۋايەتنىڭكى نېمىسى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم قىلغان رىۋايەت. ۋە بۇ رىۋايەتنىڭ ئۆزىدىن بىر قانچە، يەنى بىر-بىرسىنى تولۇقلايدىغان مۇشۇنداق بىر شەكىل باركەن. شەكىل بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام تۇرمىزى، ئەبۇ داۋۇد قاتارلىق، ئىمام مالىك، ئىمام نەسەئىي قاتارلىقلارنىڭكى رىۋايىتىدىمۇ بىر-بىرسىنى تولۇقلايدىغان. يەنى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە، ئەگەر مەن بولماي تارتىپ قالسام، سەن نېمە قىل، بۇ يەردە سەن شۇ ئىمام بول دېگەن مۇشۇنداق بىر رىۋايەت باركەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن، مەن بولمىسا سەن بول دېگەن نېمە ئۈچۈن بىلالدىن سورايدۇ دېسە، بۇ بىر رىۋايەت. ئەمدى ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ مەن بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى بولسۇن مېنىڭ ئىزىمغا دەپ ئاشتاققان بىر رىۋايەت باركەن. ئۇنىڭدىن باشقا ھەر خىل، يەنى مەزمۇنى بىر-بىرسىگە كۈچ تولۇقلايدىغان رىۋايەت بار. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئەبۇ بىلال رەزىياللاھۇ ئەنھۇ تەكبىر ئوقۇدى ۋە ئىلگىرى بولدى، ئەبۇ بەكىر ئىمام بولۇش ئۈچۈن ئىلگىرى بولدى ۋە تەكبىر ئوقۇدى. ۋە ئادەملەر تەكبىر ئوقۇدى. ئاللاھۇ ئەكبەر دەپ ناماز ئوقۇدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدىكى، ھالىتىكى ماڭىدۇ سەپلەرنىڭ ئىچىدە. سەپلەرنىڭ ئىچىدە مېڭىپ، ئالدىنقى سەپ كەلدى، ھەتتاكى تۇردى، سەپتە، بىرىنچى سەپتە تۇرۇپتۇ. تۇرغاندىن كېيىن ئادەملەر چاۋاك چېلىشقا باشلىدى. ئەمدى بۇ رىۋايەت يەنە باشقا نېمە كېلىدۇ ئەمدى. ۋە بىرتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قارىمايتتى. ئۆزىنىڭ نامىزى ئىككى تەرەپكە قارىماي، ئاشۇ رەسمىي خۇشۇ تەزەررۇ بىلەن ئوقۇيتتى. شۇنىڭ بىلەن ئادەملەر كۆپ قىلىۋىدى. يەنى چاۋاك قىلىشنى، چاق، چاق، چاق قىلىشنى جىق قىلىۋىدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداقلا قارىدى، قارىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەننى كۆرۈپتۇ-دە، مۇنداق قاراپ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرىگە ئىشارەت قىپتۇ. سەن چۈشتۇ، ئىمامەتچىلىك قىل، دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى قوشۇلۇپ كېتىپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى مانا قولىنى ئاسمانغا كۆتۈرۈپ، ئاللاغا شۇ ھەمدە ئېيتىپتۇ. ۋە ئارقىسى شۇ يېنىپ كەتتى دەيدۇ ئەبۇ بەكرى. دەرھال ئارقىسى يېنىپ كەلدى ئۆزىنىڭ ئارقىغا. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى تۇردى سەپتە. يەنى بىرىنچى سەپتە تۇردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئىمام بولۇش ئۈچۈن نېمە بولدى؟ ئالدىغا بولدى. شۇنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەر ئۈچۈن نېمە ئوقۇپ بەردى؟ ناماز شۇ ئوقۇپ بەردى. دەيدۇ ئەمدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى ئوقۇپ بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارغا ئالدىنى قىلىپ دېدىكى، ھەي ئىنسانلار، نېمە بولدى سىلىگە؟ ما لەكۇم، نېمە بولدى سىلىگە؟ نېمە چاق، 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 مۇشتاق چوق قىلىسىلەر؟ يەنى ئۇ بىر ۋاقىتتىكى سىلىگە بىر شەيئى نامازنىڭ ئىچىدە يۈز بەرسە، بىر ھاۋادىس، ئاشۇنداق يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئالدىڭ سىلەر نېمىگە باشلىدىڭ چاۋاك ئۇرۇشقا. چاق، چاق، چاق قىلىشقا نېمە سەۋەب بولدى؟ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىسىلەر؟ گەپ شۇنىڭ ئەمەستۇر، چاۋاك چېلىش ئاياللار ئۈچۈندۇر. ئەگەر نامازنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئاياللار ئاۋاز چىقىرىپ دېسە بولمايدۇ. ئاياللار چاق، چاۋاك ئۇرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى مانا يۈز بەرگەن بولسا، شۇ ئادەمگە نامازنىڭ ئىچىدە بىر شەي يۈز بېرىپتۇ. ئۇ چاغدا بەس دېسۇن، ئەر كىشى بولغان ئادەم، سۇبھاناللا دېسۇن. چاۋاك ئۇرماي. چۈنكى شەن مېنى ئاڭلىمايدۇ، شۇ سۇبھاناللا ھېچقانداق بىر كىشى ئۇ بىر زاماندىكى دەيدۇ، سۇبھاناللا دەيدۇ، مېگەرلا نېمە قىلىدۇ؟ قالايدۇ. يەنى نامازنىڭ ئىچىدىكى جامائەت شۇنىڭ ئىچىدە بىر سۇبھاناللا دېگەندىن كېيىن، ئىمام بولغان ئادەم نېمە قىلىدۇ؟ نېمە بولدى دەپ مۇنداق قارايدىغان ئىش بار. ئانداق ئۇنى چاۋاك چېلىڭلار، نېمە، سۇبھاناللا دەڭلار دېدى. شۇنىڭ بىلەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەبا بەكىر، نېمە بولدى، نېمە توستى مېنى، سېنى شۇكى ئادەملەر ئۈچۈن ناماز ئوقۇپ، يەنى ئىمام بولۇپ ناماز ئوقۇپ بېرىشى نېمە توستى؟ ئۇ زاماندىكى مەن ساڭا ئىشارەت قىلدىم. سەن شۇكتۇ، سەن ئىمام بول دېگەن ۋاقتىمىزدا يەنە ئىمام بولغىلى ئارقىغا يېنىپ، نېمە ئۈچۈن بۇنداق قىلدىڭ؟ دېدى. دېگەندىكى دېدى ئەبۇ بەكىر، ما كانە يەنبەغى. يەنى ما يەنبەغى كانە زىيادە. لايىق بولمىدى، ئەبى قۇھاپىنىڭ ئوغلى ئۈچۈن. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاتىسىنىڭ ئىسمى ئوسمان، بۇنىڭكى كۇنيەتى ئەبى قۇھاپە، مەشھۇر. ئەبۇ قۇھاپىنىڭكى ئوغلىغا لايىق ئەمەس، شۇكى ناماز ئوقۇغاي پەيغەمبەرنىڭكى ئالدىدا. پەيغەمبەرنىڭ ئالدىدا ئىمام بولۇپ بۇنداق ئوقۇش لاياقىتى يوق. مەن شۇڭا سىز ئىشارەت قىلسىڭىزمۇ تۇرۇڭ دەپ مەن شۇ كەينىمگە يېنىۋالدىم. دەپ مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ بابقا ئاساسەن بۇ ھەدىسنىڭكى نېمىسى، ئاشۇنداق، قەبىلىنىڭ ئوتتۇرىسىدا ئاشۇنداق ئۇرۇش تالاش ئاشۇنداق بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يىراق يېقىن دېمەي، مانا شۇ مەھەللىنىڭكى چوڭى، مەھەللىنىڭكى باشلىقى بولغان ئادەم، مانا بېكار تۇرماي شۇ يەرگە بېرىپ كىشى يېتىپ ئەكەلمەي بولسا، مانا ئاشۇ يەرگە بېرىپ ھەل قىلىشچۇ كېرەك. ئەگەر بېرىپ ھەل قىلىش بولغان بولسا. مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە بۇ؟ كاتتا ئىش بۇ، دەيدۇ. ئەمدى قالغان بولغان ۋەقەنىڭكى ئىشلارنىڭكى ئۆزى، شۇ يەردىكى بولغان ۋەقەنىڭكى ئۆزىنى قەتئىي ئۇنتۇلۇپ قالمىغان شەكىلدە مانا مۇشۇنداق بولغانتى دەپ، دەپ بېرىشنىڭ ئۆزى شۇ، شۇ ئەمدى. ئەمدى، ھەدىستىكى ھۇبىسە دېگەن مەنىنىڭكى، ھۇبىسەنىڭكى مەنىسى ئەمسەكۇھۇ لىيۇزەييىپۇھۇ دېگەن گەپ. يەنى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇۋالدى، مېھمان قىلىمىز، مېھمان قىلىمىز دەپ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا يەرگە، مانا قۇبانىڭكى، ئەھلى قۇبانىڭ قېشىغا بارغاندىكى بەنى ئەۋف، ئەمر ئىبن ئەۋفنىڭكى بالىلىرىنىڭ قېشىغا، ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتۇپ، ئو، كېپلا دەپ. چۈنكى مەسچىد قۇبا بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتىنىڭ ئارىلىقى بىر 4-5 كىلومېتىر بار، ئەمدى يىراق دەيمىز، ئەمدى شۇ نېمىدە، يەنى 2 كىلومېتىر مەشۇ ئەتراپىدا. ئاندىن ئۇنى ئاتايىت كېپتۇ دەپ، ئۇنى قويغان گەپ، ئۇنى تۇتۇۋالغان گەپ. يەنى شۇنى ھۇبىسە دەپ شۇ ئاتالدى دېدى. يەنى دېمەك، ئاشۇنداق كاتتا بىر ئادەم، ئاشۇنداق كەلگەن ۋاقىت ئۆزىدە، مەن ئۇ ئادەمنى مېھمان قىلىمەن دەپ، ئاشۇ تۇتۇۋېلىپ ئۆيىدە مېھمان قىلىپ قىلسا، ئۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس. شۇنداق قىلىش كېرەك ئەسلى. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.